حیدر تیر علی مولا، شاہ مشرقین دے نوکر ہیں۔ ساݙا موج عقیدہ کاݨا نہیں، اساں پاک حسنین دے نوکر ہیں۔ اللہ اکبر۔ یا غوث دستگیر عالم۔ بعد حمد و ثنا، درود و سلام دے، دعا فرماؤ کہ اللہ اساں سارے دی حاضری قبول فرمائے۔ اور میری دعا ہے اللہ پاک اس مسجد کوں، اس ادارے کوں تا قیامت آباد و شاد فرمائے۔ اور دعا کریں گے سائیں دے والد محترم پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا پیر عبدالستار عبدالرزاق شاہ صاحب، اللہ انہاں کوں صحت کاملہ عطا فرمائے۔ سب دی حاضری منظور و مقبول فرمائے۔ اللہ اساں ساریاں کوں حضور دی شریعت تے عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ سرائیکی سمجھ آندی ہے نا؟ اچھا، ساریاں کوں آندی ہے؟ جیکوں جیکوں آندی ہے، ہتھ کھڑے کرو۔ اچھا، ماشاءاللہ، وچ ݙو چار ہتھ لکائی ٻیٹھے، میرے خیال تے سرائیکی کوں لڳ تے ٹھڈے ہوندے۔ اچھا، اللہ سارے دی حاضری قبول فرماوے۔ ہک ݙو جملے میرے مزاج نال کجھ اے چیز شامل ہے، میں اصلاحی جملے الوینداں، اگر برداشت تھی تو سݨا چھوڑاں۔